السلام عليكم خاوتي، ان شاء الله تكونوا لاباس. Normalement دوكا رانا en live. Normalement ما باليش est-ce que دخلوا ولا مازال. السلام عليكم خاوتي، ان شاء الله تكونوا لاباس. Normalement دوكا رانا en live. استنى نسكم غير التليفون برك. اذا راكم اي والله اذا راكم تسمعوا فيا قولوا لي ولاكم تسمعوا فيا. خاوتي، اليوم جيت ندير لكم درس في اللغة الروسية لكل الجزائريين اللي راهم حابين يروحوا للروس. كما على بالكم باللي الروس نحوا التاشيره les Algériens باش يقدروا يدخلوا للروس. Voilà، eh ben اليوم جيت ندير لكم درس في اللغة الروسية باش ما تبهدلوناش فاهم كي تروحوا للروس. ولاكم تسمعوا فيا قولوا لي بلي نسمع فيكم. خاوتي، راكم تسمعوا فيا ولا لا؟ لا، قولوا لي خاوتي، قولوا لي باش نبداو في الدرس. هيا طولتوا. عيطوا لصحابكم خاوتي باش نتعلموا كاع. صحة خاوتي. نبداو بالكلمة الاولى اللي هي كاش جديد. كاش دوك نديروها في Google Traducteur ونشوفوا كاش جديد اللي يعرفوها كاع الجزائريين اللي كاع نقولوها. استنوا نسمعوا كاش جديد بالروسيه كيفاش. Новые наличные. كاش جديد بالروسيه ازرا تشوف. Новые наличные. Новые наличные. واش يا خو новые наличные هاي ولا كاش جديد بالروسيه هي новые наличные. تعلمتوا، هذا هو الدرس الاول. هاي نشوفوا كش عفسه واحدة اخرى بالروسيه. نشوفوا proposez لي خاوتي، كش ما تجيكم كلمه، كش ما عفسه حابين تعرفوها بالروسيه قولوا لي، ما كاش مشكل، ما كاش كاع مشكل. Bon، دوك نشوفوا الكلمة تاع اختي. معليش دقيقة اختي، اختي معليش دقيقه، parce que علاش les Algériens حنا كي نروحو للروس نروحو باش على جال البلوندات. Eh ben لازم تطرقي وحده في الطريق، تحبسها، تكسر معاها، شايف كيفاش. Eh ben الحاجة الاولى اللي حتقولها وشنو هي؟ اختي معليش دقيقه. نسمعوا مع بعض وشنو اختي معليش دقيقة بالروسيه كيفاش. هيا. Моя сестра мало минуты. اه هادي واعرة، هادي واعرة خاوتي. ازيدو نسمعوا. Моя сестра мало минуты. Моя сестра now. ازيد ازيد نعاودوها، سمعت. Моя сестра мало минуты. Моя сестра мало минуты. اختي моя сестра мало минуты. كلمة حلاب، حلاب دوك نشوفوها، حلاب نشوفوها tout de suite. ها حلاب، هادي حلاب ها. Доение. داي اسنا تشوف. Доение. دايني اخي، دايني اخي، هذاك دايني هذاك ما نحكيش كاع. يا هضرتهم خماش، واحد قال لي هضرتهم خماش. نشوفوا الجملة، واحد كي يكون يدراكي برا تما فاهم لازم، راك تعرف كيفاش لازم، يكون لسانو حلو كدا، راك شايف. نشوفوا الزين هذا مخطوب ولا يسنى في المكتوب. نشوفوها بالروسيه كيفاش. شحال ساعة، شحال ساعة دوك نشوفها دقيقة. سنة هادي شوية طويلة، نسمعوها مليح. ها Зина это не занимается в письменном лисне. طويلة بزاف، طويلة هادي بزاف. هادي نقدر اشنو تشوف. Зина это не занимается в письменном лисне. زين يعني تيجي. ها هو واعر هادي بزاف. Imaginez هكذا قاعد هكذا في موسكو تجي جايزة عليه وعاد ندير لها كيما هكذا زين يا ميزينيزي ميزينيزي. لغة تاع الروس الضحك. هاي نشوفوا وحدة شوية سهلة. هاي والله هادي normalement ماهيش طويلة بزاف. نشوفوا هادي اختي نشقى ولا نبقى. هادي سهلة normalement. اشرف جبار dédicace، انا قلت لك dédicace حبيبي. هاي استنى دقيقة عمو سلام دوك نشوفوها. فكرتيني فقاقير، دوك نشوفوا فقاقير بالروسية. اختي نشقى ولا نبقى، نشوفوها بالروسية كيفاش. Не оставайся оценки. Слова найдены отображает. زحي طويلة بزاف فيها غير زوج كلمات برك. اختي شحال ولا نبقى نعاودو نسمعوها. Моя сестра не остается энки. Моя сестра чонки. اختي معناها сестра чонки. نشوفوا فقاقير كيفاش بالروسيه. فقاقير. Краткость. أصلا هذه سهلة. Краткость. Краткость. عمي. Краткость. عمي краткость. عمي فقاقير. هاي نشوفوا واش مامي. وحده قالت لي قول لي واش مامي بالروسيه. واش مامي. شوفوا واش مامي بالروسيه كيفاش. استنى دقيقة حبيبي. واش مامي بالروسيه باش نكحلوا شوية هاك شايف. Вах маме. вах مانين. واش مامي. سمعتوا؟ Вах маме. вах مامين. وحده قالت لي شوف لنا شحال في عمرك بالروسيه. هذه طويلة، هذه الاخرى ما قدرتلاش. نشوفوا عينيه. عينيه استنى. عينيه بالروسيه. Мои глаза. Мои глаза. واش мои глаза. نشقى ولا نبقى؟ كيفاش نقول امين رجع لي تريكو تاعو. يا امين رجع له تريكو تاعو. هذه نقولها لك بالجزائريه. فرح dédicace لك حبيبي. Bon استنى نشوف سوا واحد اخرى. نديك ونروح ولا طيح روح. نشوف هذه بالروسيه كيفاش. راكم تتعلموا، راكم تكتبوا وكتبوا باش نروحوا للروس. سفيان بورقبه dédicace لك حبيبي بورقبه. Bon نديها ونروح ولا طيح. نديك ونروح ولا طيح روح. نسمعها بالروسيه. Дикости, они дух свергли. ها؟ عاود. Дикости, они дух свергли. تيكيتي اني سلوخ. ها؟ Дикости, они дух свергли. اني دوخ سفرغلي شغل سوبر. كيفاش يقولوا bye bye؟ زين نشوف bye bye. Мой свидание. Мой свидание. تعرف هذيك la chanson تاع bye bye وزيد bye bye، هذه moi свидание وما свидание. انت الاولى في حياتي. انت في حياتي. انت يا في سميتي. انت يا خو سميتي. خاوتي والعباره اللي يقولوها كاع les Algériens بزاف في فوسمو في فيسبوك هي تاع غير انت اللي نحسك تفهميني. L'Algérien غير يهضر مع في فيسبوك يقول لها غير انت اللي نحسك تفهميني. نشوفوها بالروسيه كيفاش. لازم نبداو نكونيكتيو معاهم قبل ما نروح. غير انت اللي نحسك تفهميني. صح. نيتي ازيدا. نيتي فاميني. اختي ولا غير نيكتي فاميني. Bon نشوفوا النوش مافيا بوسمو بالروسيه. ينوس مافيا. ينوس مافيا. ينوس مافيا. OK. خاوتي الماتش يلعب نسيتو كاع بصح ماشي نكسر معاكم شوية من بعد نتفرج الماتش. Bon نشوفوا هذه الجملة الاخيرة ونروح. زينك الزين تاعك يخطف العسل من بقلاوه. صح. الزين تاعك يخطف العسل من البقلاوه. زينتك выхватил мед мабакла. الزين تاعك شغل ما ترجمهاش. زين ما ترجمهاش زين بصح معليش. عرفتنا؟ Зин выхватил мед от твоего пахлавы. فهمت والو هايلة. Bon الجملة الواعره اللي سفره منها بزاف les Algériens واللي هي نحبك كي خويا. نشوفوا نحبك كي خويا بالروسيه كيفاش. نحبك كي خويا. صح. نحبك يا خويا. نحبك يا خويا بالروسيه. Voilà. Мы любим خويا. مالي بالك خويا. شحال واعرة تجي تقصر مع وحده بدات تعشق فيها في الروسيا، زعما في الروس لاقا مع وحده، بعد تقول لها، تقول لك هكذا امشي. Мы любим خويا. مالي بالخويا. لا لا، انت مدامتي بالسيف، خلاص انت تاعي. Bon تهلا، خلينا نتفرجوا مدريد دقيقة خاوتي، ديك راح نتفرجوا كاع. نحبك يا خويا، راني لقيتها. هيا خاوتي نشوفوا الجملة التالية وخلاص. كحلة وحلوة كي النحلة. لا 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 لا، parce que هما ما عندهمش الكحلوشات. ارا unité يا خو، ارا unité. حنا les Algériens كاع عندنا صاحبنا يقراطي وكذا، كاع عندنا صاحبنا مسمار. ارا unité. Ара объединяет. ارا بيدينيات يا خو، ارا بيدينيات، والله غير طفالي تليفون يا خو، ارا بيدينيات، والله طفالي تليفون. Bon نزيد واحدة تالية. نموت على خويا زاروطه من المغرب، نموت عليكم خوتنا تاع المغرب. كيفاش تقولها؟ ديري j'aime ليوسف زاروطه. اي والله، ها دير j'aime ليوسف زاروطه. صح. Монастырь Джим Джозеф Зараута. انا هذه سوا اقول Монастырь Джим Джозеф Зараута. ما نفسيس جام يوسف زاروطه. لا لا كارثة. نزيدو وحده تاليه نروحو خاوتي، بالي بلي شديتكم على الماتش. نديرو وحده. واحد قال لي دير الماتش، دير live للماتش. ماما نحلة جابت كاع هاد العسل. سلام. ماما نحلة جابت كاع هاد العسل، كاع هاد العسل. نسمعها بالروسية. ماماك نحلة، voilà، ماماك نحلة جابت كاع هاد العسل. Мама пчелиная обязательно алчущая. قالت واحد الكلمة كاع ما جبناها، بصح نسمعوها مع بعض، بصح ما نعاودش، بصح ما نقولهاش. اسمعوا واش قال، اسمعوا باش ما تقولوش بلي انت مسوفج ماكش مربي. اسمعوا هي واش قالت. Мама пчелиная обязательно алчущим хату отрисал. خلاص، خلاص. نشوفوا كلمة تالية، نشوفوا كلمة تالية وخلاص. اختي معليش ال numéro تاع تليفون. اختي معليش ال numéro تاع تليفون. نشوفوا كيفاش. Малик Ясон слово нашло отображение тета телефона. جدكم. Малик Ясон слово нашло отображение тета телефона. طويلة بزاف هذه، طويلة بزاف. Dédicace لخوك خويا برهان فاضل من الكبار. صداقة، كيفاش يقولوا صداقة؟ Parce que علاش les Algériens تما يا يعرف مدامه ويتزوج بها يا تخلص عليه يطلب. نقولوا كيفاش يقولوا صداقة، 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 صداقة. او ما ترجمت فيها والو. سمعتو؟ صداقة، صداقة هذه. دي دو ديكا حبيبي، دي ديكاس ليك. صلعة، خلينا نشوفوا صلعة. لا لا، فرطاس، يوسف الفرطاس. نشوف الفرطاس كيفاش. فرطاس، فرطاس بالروسية. ما الفرطاس ما ترجمهاش. فرطاس. فرطاس ما ترجمهاش. صح، زيدوا اعطوني proposer لي كاش كلمات. نزيد نترجمهم تاني. نزيدو لازم تما كي تروح، حنا ماناش شياتين على كل حال، ماناش كيما هذوك les rappeurs، بصح وشنو لازم نضربوا شوية شي البوتين باش يتهلاو فينا لتما. تما نترجمو كيفاش يقولوا بوتين خويا وماشي صاحبي. بوتين خويا وماشي صاحبي. بوتين ليك في ووكر افترف. بوتين وينك ترف طرف طرف زين. Путин ليك في ووكر افترف. بوتين ليك تريو كيف طرف طرف. يا يا يا. انا اسامة من المغرب. اسامه، ما حكمتش اسمك، اسمح لي. dédicace خوك اختي مروه. خاوتي، واش راح نقول لكم؟ اذا عجبكم هذا ال live بوسمو، اذا عجبكم هذا ال live تاع واسمو، تاع اللغة الروسيه، اكتبوا لي في commentaire، قولوا لي زيد عاود دير لنا un deuxième live. انا هذاك هو، نروح نتفرج الماتش، قصرت معاكم شويه. اصلا نشوف نزيدوا غير هذه ونروح نشقى ونكتب ال numéro في ورقه، ولا نبقى نزيدوا غير هذه ونروح نشقى ونكتب numéro في ورقه، ولا نبقى نشوفوا غير هذه ونروح، ها. Энки писать екли в работе на 9. عشان تشوف. Энки писать екли в работе на 9. فهمتيها؟ فهمتيها والو. هاي المهم خاوتي، قولوا لي ويلا عجبكم. حلاب، نسيت ما قلتش حلاب كيفاش بالروسيه. لا لا، درتها حلاب normalement، درتها، نسيتها. Доение. اه، доение، доение يا اخي، هذيك доение من الكبار كاع، راك فاهم. Bon خاوتي، واش راح نقول لكم؟ اذا عجبكم هذا ال live كتبوا لي في commentaire لتحت. اذا عجبكم نزيدوا نعاودوا نديروا واحد اخر، نكسروا مع بعض، ندير لكم درس واحد اخر في اللغة الروسيه. تهلاو في روحكم. عيسى بن عمار، عيسى يزح طفله répondا لها، راني répondيت لك، مانيش حلاب، مانيش доение خويا. تهلاو في روحكم خاوتي، à la prochaine ان شاء الله. كتبوا لي في commentaire يعجبكم هذا ال live، نعاودوا واحد اخر، بالك السهرة ولا غدوه ان شاء الله. Peace، مانيش доение.